ڏتو جو نالو لکيو ٿي؟ ها لکيو آ. ٺيڪ آ. گام وارن کي ليڪو ڏئي ڇڏ اهو راشن وٺي ويو آ. ٺيڪ آ. جيڪو پڇي تو ڏنل آ. فوٽو ۾ ڪنهن ٻئي جي موٽي هڻي. سائين السلام عليڪم. السلام عليڪم. وعليڪم سلام. ويهو ويهو. هيڏي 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 هيٺ ڌرتي تي ويهه. ويهه هيڏي. اها ئي جڳهه آهي توهان جي. توهان پٽ جيڏا جا آهيو، کٽ جيڏا جا ناهيو. سائين اسان ضعيفي مرد ۽ توهان جا ووٽر آهيون. مڃون ٿا اسان کان ڪجهه غلطيون ٿيون آهن پر توهان وڏا آهيو، وڏن جيان ننڍن کي معاف ڪيو. ڀوتار سائين لاڪ ڊائون صفا لاھ ڪڍي ڇڏيا آهن. ٻڌو آ اهو توهان کي راشن مليو آ جيڪڏهن اسان غريبن سان ٿوري مدد ٿئي ته مهرباني ٿيندي. راشن وٺڻ آيا آهو. سائين توهان ويهو بابا ويهو ٻڌايو ڪاٿي پيو آ مان پاڻ کڻي ٿو اچان. راشن ته مستحق ماڻهن تائين مان رات جي پيٽ ۾ پهچائي ڇڏيو. چوندا آهن ته هڪ هٿ سان نيڪي ڪجي ته ٻئي هٿ کي خبر نه پئي. توهان جيڪو مون سان ڪيو هو، ڪجهه ياد اٿئو؟ ڪهڙي منهن سان آيا آهيو؟ سائين انهي ئي منهن سان آيا آهيون، ٻيو وري ڪهڙي منهن سان اينداسين. راشن سڀ کي ملي ويو. 100 مان 99 پرسنٽ ماڻهن کي راشن پهچائي ڇڏيو آهي. باقي جيڪي اڪا دڪا رهجي ويا آهن، انهن جو خير ختمو ڪري انهن جي وڏن کي ثواب پهچائي ڇڏيو اٿم. اها ته اسان کي پڪ هئي، راشن تو پنهنجي من پسند ماڻهن کي ڏنو آهي. اچجان تون هاڻي اچجان هيڏي اسان جي ڳوٺ تون ووٽ وٺڻ ته خبر پئجي ويندي. ووٽ؟ اڙي توهان جي ووٽ جي آسري ناهيان، مون وٽ پنهنجن جا ووٽ به گنج آهن. اڙي توهان جيڪا مون سان فيس بڪ تي ڪئي هئي، وسري وئي اٿو. هاڻي به راشن ته پنهنجن کي ڏنو ٿي نه. پنهنجن کي ڏيندم نه، جيڪي ووٽ ڏيندا. توهان ڇا ڪيو؟ اڙي فيس بڪ تي گهڻو ذليل ڪيو وي مون کي. ها راڄ کلايو آ توهان راڄ مون تي. توهان کي ائين ڇڏي ڪونه ڏبو. هلو راشن ته گورنمينٽ جو. اڙي هل پير ڊراهه ته ڪيائين نه بڇڙو. هل. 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 باقي هي مان جو. اڙي هل هل. هل. ڀوتار سائين السلام عليڪم. وعليڪم السلام بابا ڇا حال آ خوشي طبيعت ٺيڪ آ. ها سائين. ڪيئن اچڻ ٿيو آ بابا؟ بابا موڪليو هيو راشن جي لاء. ها ها وڏو هٿ وارو بابا اسان جو ائين سمجهه خاص ماڻهو آ. هي اڄڪلهه جيئن چوندا آهن وڏيرن جا واٺا ٻاٺا نه ائين سمجهه وڏو بابا اهو کڻي اٺا راشن. موبائل کڻي فوٽو ڪڍ. ها بابا. نڪري ويو سائين. هل بابا هٿ ڪڍ. هاڻي وڃي سلام ڏجائين وڏي کي. هلو شاباش. هي رک وري ٻيو فوٽو ڪڍينداسين. جهڙي عوام تهڙو نمائندو.